حاجی مولا صالح چہ تمپ میڈیکل سینٹر ءَ گپ ءَ آں۔ اہلیان تمپ واسطہ خوشخبری، تمپ میڈیکل سینٹر ءَ یک نوکیں لیڈی ڈاکٹرے بنام ڈاکٹر شبانہ، MBBS، RMP اتکا او 24 گھنٹہ موجود ایں۔ ادا جنینانی علاج کاں او چلگی کاں اور الٹراساؤنڈ کاں۔ ہمے دربت ءَ ما 18 تاریخ ءَ چارشنبے روچ ءَ یک فری میڈیکل کیمپے جنگ ءَ ایں۔ تو آئی توکا لیڈی ڈاکٹر شبانہ آ مریضانی علاج ءَ کاں، علاج و معالجہ کاں اور الٹراساؤنڈ ءَ کاں، فری کنتے، بغیر فیس، بغیر معاوضہ کنتے۔ اور شما تمپ والا درو معلوم بہ کہ ہمے 18 تاریخ ءَ چارشنبے روچ ءَ اے فری میڈیکل کیمپ لگگ ءَ ایں اور شما بیائے وتا بھرپور مستفید بکنے۔ اور باز مہربانی۔